أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. میرے بچوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کلاس سکس سبجیکٹ کوشر، ٹاپک آپسن ہن مقابل. آج چھ مے تریم پاٹھ پرن. انسان ہیک نہ قدرتی آفت رکویت، انسان سن سن طاقت ہے سہ ہیک اللہ تعالی سن طرف مصیبت رکویت. سہ ہیک آپسن ہن اثر کم کرنے خاطر کوشش کرت. البتہ اکھ چیز ہیک سہ کرت، آفتن ہن مقابل کم کرنے خاطر ہیک سہ کوشش کرت. آفت یین پتہ اس حالت پود سپدان تر ست ہیک مقابل کر، آفتن پتہ اللہ تعالیٰ سن طرف اس مصیبت سہ حالت پود سپدن پتہ ہیک سہ تمیک تر ست مقابل کر. آفت یین پتہ کیل لاگن ور بچاؤ کاروائی کرن ضروری. یل مصیبت کہیں اللہ تعالیٰ دن یاد تیل کیر کرنے ور بچاؤ کاروائی شروع کرنی. آفتن مز ہین والن لوکن مز زند روزن زند رود مت نفر محفوظ جائن واتن گوڈنچ کم. آفتن مز یم لوک زند رود مت آسن تم گوڈ گوڈ تھی تہن کم تم محفوظ جائن واتن. ام پتہ گھس راحت واتن کم کر، ام پتہ گھس تمن ان راحت کم کر. لوکن تام غذا دوا تو صاف چین آب وات لوکن تم وات غذا صاف آب ساروی کھت اہم چھن دلاس مدار کر حوصلہ دن. ساروی کھت اہم کیا ان دلاس مدار کر حوصلہ دن ان لوکن ان آفت یعنی خدا سن طرف کھانا مصیبت یہ بنل یہ یا شن طوفان یہ سہلاب یہ. ربنا تقبل منا إنك أنت